جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ڈیئر ویورز، امید یہ کرنا کہ تساں سارے بھین بھرا اللہ نے فضل و کرم نال ٹھیک ٹھاک ہوسو۔ میں تساں نا میزبان لقمان علی، تساں تکنے پے پوٹھا شیر ٹی وی۔ ہاں جی ویورز، پہلی گل ہے تساں کی دسی اوڑاں، کوک پی دی اساں آئے ساں بٹھاڑ۔ اتھا اساں کی اسرار صاحب نے انوائٹ کیتا سی، اس علاقے نی کوریج کرنی سی، لیکن کوریج ضرور نہ کری سکے کیونکہ موسم خراب ہوئی گیا، بارش لگی پئی سی۔ تے باقی سوچیا کہ تھوڑا جا ہن آلے وی ویڈیو بنائی جا سکدی، ڈرون نال تے نہ بنائی سکے۔ تے باقی اگر نال نال تساں ویڈیو فل تکنی ہے۔ ہاں جی ویورز، جیسا کہ تساں کی پہلے بایا سی کہ اساں کی اتھا اسرار صاحب نے انوائٹ کیتا سی، اتھا دی اساں ڈرون کوریج نہ کری سکے۔ باقی اسرار صاحب سلام دعا کر رہے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ سناؤ اسرار صاحب، صحت طبیعت کیہ جی ہے؟ اللہ نا شکر، ٹھیک ٹھاک۔ تے باقی اس علاقے نی خوبصورتی دے متعلق تساں کیا بانا چاہ رہے ہو؟ جے تکنے وے اساں کی۔ جناب، بہت ہی خوبصورت علاقہ ہے۔ اساں ہی آنے آں، اتھا ویو چیک کرو۔ اے علاقہ بیلی بٹھاڑ قلعہ رام کوٹ نی وجہ تو بہت ہی مشہور ہے۔ صحیح ہوئی گیا۔ باقی اس علاقے نے عوام بندے اتھے ہے یا باہرے ملکاں چ زیادہ؟ زیادہ اتھے نے بندے بیرون ملک ہے۔ کہڑے ملکاں چ زیادہ؟ انگلینڈ چ یا ہور کہیں پچھے؟ زیادہ انگلینڈ ہی ہے۔ اچھا، اچھا، باقی اگر کوئی اس علاقے چ اچھے تساں اسی سیر کرائی سکنے ہو؟ انشاءاللہ ضرور۔ رام کوٹ قلعے دی۔ انشاءاللہ ضرور جی۔ اتھوں اے دسو کہ رام کوٹ قلعے اتھوں کتنا ٹائم لگنا؟ تقریباً 15 تو 20 منٹ لگنے ہیں کشتی پر ٹوٹل۔ اچھا، اچھا، تے باقی یہ منگلا ڈیم نظارہ کیمرہ مین نے اساں دسی اوڑا ہے کہ منگلا ڈیم نا اس ٹائم بہت خوبصورتی ہے، بارش نکی نکی لگی ہوئی، جس نی وجہ تو اساں ڈرون کوریج نہ کری سکے۔ تے باقی اس گرائے نے تساں کی فونے اپر ویو چیک کرانے آں، مزید جلے اگر تساں نال نال ویڈیو فل تکنی ہے۔ ہاں جی، اساں اتھے کھلتے ساں، بارش رکی گئی ہے، تے ہن انشاءاللہ اس ایریا نی ڈرون کوریج کرنے آں۔ تساں اگے ویڈیو فل تکنی ہے، ملنے آں تساں کی ویڈیو نے اگے۔ اے آدھن چن بہوں سوہنا اے، میں آکھاں توں بہوں سوہنا اے۔ اے آدھن چن بہوں سوہنا اے، میں آکھاں توں بہوں سوہنا اے۔ میں تاریاں نال ساری رات جھیڑے لا لا تھک گئی آں۔ میں تاریاں نال ساری رات جھیڑے لا لا تھک گئی آں۔ مکھڑے توں ذرا زلفاں چا، چن کوں اپنا آپ وکھا۔ مکھڑے توں ذرا زلفاں چا، چن کوں اپنا آپ وکھا۔ ذرا توں جھیل کنارے آ، توں میریاں پلکاں چ پلکاں پا۔ ذرا توں جھیل کنارے آ، توں میریاں پلکاں چ پلکاں پا۔ توں درشن دے قیامت ڈھا، میں کلی راہ راہ تھک گئی آں۔ توں درشن دے قیامت ڈھا، میں کلی راہ راہ تھک گئی آں۔ اے آدھن چن بہوں سوہنا اے، میں آکھاں توں بہوں سوہنا اے۔ میں تاریاں نال ساری رات جھیڑے لا لا تھک گئی آں۔ میں تاریاں نال ساری رات جھیڑے لا لا تھک گئی آں۔ تیں ورگا کوئی سوہنا اج مینوں یارو میرا پنڈ یاد آ گیا۔ سپنے چ آ کے باپو، سپنے چ آ کے باپو گل نال لا گیا۔ اج مینوں یارو میرا پنڈ یاد آ گیا۔ ہوئے۔ گھر دے حالاتاں مینوں کیتا مجبور اے، بےبے باپو بھین۔ اج مینوں یارو میرا پنڈ یاد آ گیا۔ سپنے چ آ کے باپو، سپنے چ آ کے باپو گل نال لا گیا۔ اج مینوں یارو میرا پنڈ یاد آ گیا۔ ہوئے۔ گھر دے حالاتاں مینوں کیتا مجبور اے، بےبے باپو بھین۔ اج مینوں یارو میرا پنڈ یاد آ گیا۔ سپنے چ آ کے باپو، سپنے چ آ کے باپو گل نال لا گیا۔ اج مینوں یارو میرا پنڈ یاد آ گیا۔ ہوئے۔ گھر دے حالاتاں مینوں کیتا مجبور اے، بےبے باپو بھین۔ اج مینوں یارو میرا پنڈ یاد آ گیا۔ سپنے چ آ کے باپو، سپنے چ آ کے۔ ہاں جی ویورز، تساں ویڈیو مکمل تکی ہوسی۔ اس ویڈیو چ اساں تساں کی بٹھاڑ مکمل ہی دسیا، لیکن بٹھاڑ نے کچھ وچ جگہ رہی گئی جیہڑی اساں کور نہ کری سکے، کیونکہ موسم ہی خراب سی، جس نی وجہ تو مکمل کوریج نہیں ہوئی سکی ہے۔ باقی جنہاں بھیناں بھراواں ساڑا چینل سبسکرائب نہیں کیتا ہوا، او لازمی سبسکرائب کرو، نال ہی گھنٹی نا بٹن وی پریس کرو۔ جنہاں بھیناں بھراواں چینل سبسکرائب کیتا ہوا، ڈیلی ویڈیو واچ کرنے، او لائک وی کرنے، انہاں نا دل تو شکریہ ادا کرنے آں۔ ہن دیو اجازت، اساں ملنے اک نویں خوبصورتی ویڈیو چ۔ اللہ سوہنے نے حوالے۔